ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم، ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ اے مئے پروردگار، بے شک کہ من چہ وتی چکاں لہتے نندارینتگ بے کشاریں پٹے ءِ تہا، تئی با حرمتیں لوگ ءِ نزیکا۔ اے منی پروردگار، تاکہ آ نماز ءَ برجاہ بدارنت، نی چہ مردماں لہتے دلاں ہنچیں دل بکن کہ آ میل بکننت آیانی نیمگا، و روزی بدئے آیاں چہ ثمرہاں تاکہ آ تئی شکرا بگرنت۔ ادا من تبعیض ءِ واسطہ ایں، بزاں لہتے اولاد بتگاں۔ ہنچو گوشنت کہ ابراہیم علیہ السلام ءِ جند ءِ پہ دلیں چک ہشت بتگاں کہ چہ آیانی تہا تہنا اسماعیل مکہ ءَ نندارینت۔ فتح القدیر۔ ادا ہم من تبعیض ءِ واسطہ ایں، بزاں لہتے مردم۔ مراد مسلمان انت کہ درائیں دنیا ءِ مسلمان مکہ مکرمہ ءِ تہا مچ بنت و حج ءِ موسم ءَ ابید ہوں رو آ دراہیں سال ءَ ہستیں۔ ہمے دعا ءِ برکت ءَ مکہ ءِ پیمیں بے کشت و کشاریں جاگہے ءَ کہ ہچ پیمیں سبزی و درچک نے، پدا ہم چہ دنیا ءِ ہر کنڈ ءَ اودا ثمرہ کیت و ہر پیمیں ثمرہ اودا گوں آرامیاں رسیت۔ حج ءِ موسم ءَ کہ بے حساب ءَ حاجی کاینت، آ وہدا ہوں اشانی بیگ ءِ تہا ہچ پیمیں کمی نہ بی۔ والحمد للہ علی ذلک۔